بلاورس بینید خوشتوی برنامه گینی بر بهلوجاتن هم گشنه کیوی هم بشین یا پتوی بجه بینین بو بابت خلقا بجاره هم در سر رول جواکی نیف دولتی هرو صارك خراوي نیف دولتی راسين الدور هالبجاتن جوات نينرين عراقي و البرا القناغة دهاتي لهيواده وكو بريار بهنا انجام دان چه رولگ وان جورا رخراوا ده هفید سر هالبجاتن عراقي بیاوه چافدری کرنه دا دیوی بابتی دانستاندن سر کین مهوان داریا برای سربست آمدی سروک کمیسیونا بلندا سربخوار بجاتنا العراقي يبري ونوكجي وكو ريفبري ركراواستيت بو ديمقراطية هالبجارتنا ما وصل لك خير بي سر جواب يعني بروسين هالبجارتنا بشويكي جشتي كو زيدتر دام بيدان واعترافات بهنا كرن فيد بكمل بن تشاف ديريا يا ركراون النيف دولتي دا بطيبتي يو انيجي دا پروسا هالبجاتن بهنین عراق دا ام دی وی بابتی بحث سرکین کادی چاوا ویرولی گرید لی شوکی گشتی اگر دست بکی هم مدابا دیار کرن رول یو اینی گشتی وکو رخراو کو نیف دولتی دی چی بیتن سر هالبجاتن هم شوکی گشتی آن چاوا کاری خو انجام داد سر آست جهانی پاشی هم دین ناف عراق دا بله سپاس با براستی رول یو این هالبجاتنا قالك دينينا كم جارت زبرتن بو بشتي حرب عالمية دوية الشرق كوريا بريارة كاتش أنجمن أمنية متحدة كو بحثك يعني من جروبك جاف ديرة بتشتن جاف ديريا وهالبجاتنا بكاتن لي كوريا باكول نهلا داخل ببن بس الكوريا باشول مراقبة كر باش تنقل إن هالبجاتنا ديفرا لزانا صدو بنجي ديسا هل أبي جاف ديريا وان هالبجاتنا كر والباش تنقل چندين جارا اليو إن جاف ديري كريا هالبجاتنا حتى جهشتيا صالد ديماهي كهشتيا ودسبيكا نوطاك ورولوي جلك زيادة تربو اللي عندك ولاتا جهشتوي درجة كأو بخو هالبجاتنا بريفابان نخا اسم الكمبوديا كهمي هالبجاتن هالش دانانا يا سوا هالبجاتنا وهال شاف ديريا بروجي بروسيس هالبجاتنا وحتى انجاما وحتى درس كرنا انجي شاف ديري كرنا وضع سياسي وامني همي يو ان بي رابو وافي كم جارك يو ان بخو هالبجاتنا كبريفابات باش تنجي دوباره وزي خلنا بنزونا صدونو طوشاره الوقت يعني هيفا تربو وقت التيمورة شرقي داخل كليكو استفتاء بهذا كان داش اندونيسيا وبيتن الويلجي يو ان اف بروسيس همي بريفابل بوب الدولة يو ان العالمي قشتي سجلت تتدواش كان جولة كي او بخو بروسيس هالبجاتنا همي بريفابات كو باشترين دو مثال اول ماينان كمبوديا وتيمور الشرقي وحتى حدا كي هايتي جي نزيكي في تجربه بو رول دوية او كو تشوف ديرا فريكاتن وكي بس حتى صالة 2000 يو ان بيتر تشوف ديري وهاري كرنا 150 ولاطة السرانساري عالمي كربو وأبا رول دوية رول سي هاریکاریا ویلا یعنی آنجیوی جسمی آنجیوی دسته هالبجاتنا پریوابتن کل عراق اکشوان تجربه یو این هرش سال 2003 وقت اول جار بحثا اممی هاتیا دانان پشت هنگی ممثلك بو اميداري قشتي يو ان هاتيا دانان اول تجربه سيكو هوريكاريا اويديا وان لا انا بكاتن كو هالبجاتنا بريفا طبعا باش يدوه الزوري هيفا اب جمال صادو بينجا قالك بيتر لهاتي افا قالك كلتي كنت بجهرو لي يو ان بو تشاف ديري يانجي ريفا برنا يانجي هوريكارنا هالبجاتنا السلاسل يعني العالمي هر ولاته هالبجاتنا بكد محتاجه كو
يعني رازمندیا یو اینی ورگریش بو يعني دام پیدان کرن پوان هلبجارتنا یا جی نمرجه الأوتمني تاويل السر بواليو خلقي بي والآن السياسي بروسيسا ديمقراطي بروسيسا هلبجاتنا الويلي الدولة عالم ايكي انجي بيجيني عالم غربي انجي وك اوروبا وامريكا وقالك دي قالك جول اف رين مايت هلبجاتنا اقل بالديف ديتنا ما دولتك وك عراقي بيتن قالك تخابن قالك خلقي بس خلقي بواليو بهي يعني لو جي بي دي في فينينن للدولة نقول اش بن حكمة كدكتاتور در كد بيتن يانجش بن شارك نافخوي در كفتي بيتن و چفساندن هبيتن بو بشك مظن شوي خلقي وهمجي كو ببري خود بيتن دا صلاة كو صلاة چو سنة ولا نم وي خلقيا نمو مسلا وي خلقيا بل بيتفيا يعني وكي عراق اكشوان نمونا يعني بونا يو ان مثلا الكميسة الكودية العالمي النيكاراغوا شارنا بين ساندنستا وكونترا هابو سلو كوماري بخو دانيال اورتيغا دا خاص كلكو بحثك يو ان بهتن شافدري هالوجهاتنا كان فعلا بحث افريقيا او شافدري كان وممثله معارضه شامورو بونافي او سركفت يعني قالك الدوله فعلا تشك نما ريكو هندك وخلق بيبجيتا دا صلاتي تشك نما ريكو جهورينا بنجهي بكتن صندوق دانجداني او ريكو جهورينا ودا خلقك جي بوالي وبشتراستها بيتنبوي صندوقي بيتفيا قالك جولا لانك دولي وك زامنك وك شاف ديرك في بروسيسي بجدول بيتن وقتی بجین چافدریش لایوینه و زیادتر یعنی چافدری کیش خالدات تکرن اگر هاتو بونمونه تزویر هات تکرن سخت کاریات تکرن تلبیشاتنا دا و گاوی دی روله کهوید یو اینی کو بشه اوان هلبیشاتنا یعنی جاره کادی دوباره کن آن دام پیدان پینه کن آن یعنی چوا اوت من تبيل السر رول يو ان الوي دولته يعني اگر هاتو رول وي هوري كوري بيتن نخل نشطن في دولة رابطن اگر هاد بترو لوي تشوف ديري بيتن مجرد ديت رابورت خويت في دولتين تخال اوجي بوي دولتي كيموسيا كمازنا يعني يو ان بيجيتن اف هالبجاتنا يا روح النبو يا ازاد نبو شرعي بو وبالتالي يعني الديموهيكويت جيتا بمعنى فعلا نيو شرعي بو دالبرين يشبيلو رايت درستت خلقي نوكتن لاجل يو ان خبر باتن دكي تشوف ديال سال يو ان كتن يعني بها مثال لك انم العراق صار 2004 2005 عفوا 2005 وهيفا هالبجاتنا تنكرن بوقت يو ان شريك بوت هالبجاتنا هذا ممثلك امين داري قشتي اكش اندامت انجمن كومسيون بول كومسيون راستا وي ما في دنگدان نبو ل همي بريارت كومسيون بجدار بو لهم همي زانين موضوع حشو صندوقه موضوع قالك دو سجل دنگ خوب داتن موضوع ايك شيتن شينا عائله خوب دنگ بداتن ويختي قالك بالبلاو بو ويو ان موجود شي بو يو ان شبكتن بو بروسيس استفتاء دستوري ساعة ضايني بو رو سجل دنگدان نما هر کسی که چو بس بطاقة شد بنايا آهت خارنه الويبا و احوال مدنية ويبا دونا بيو زيدا كانوا ودا كسي جي بس چونكو خلقت فيها دستورة بريفا بچيتن يو ان قال هندي بتويت بريفا بچيتن مجتمع دولي والقال هندي تويت بريفا بچي لان السياسي القال هندي بتويت بريفا بچي سي باشا خلق عراق القال هندي كسي دينا كر لانه كا وضع نموي عالمي بواري بروسيس هالبجات نموي بواري بروسيس ديمقراطي نموي بواري بسلطة سياسي نموي العراقي لو جي افخالها 200 جنجا شكلن وحتى صبحي افاجي هبيتن يعني بزرورة او فعلا دي هالبجات ناكو باكو بيجاردو يو هاكو بجن شفافة تكرن يعني سروي ولات مينيد كو بناي بتا يو ان بي جافدري بكت يا نوين دس بيش خريد كت مبادره كيت كت ولات كت عن يو ان خد كت أول تجربة عراقية بيجا من تجربة عراقية الصالة 2003 كويا كم جول سلك يعني إنه لك أمي دوري قشتي دانا
چندین بریار مجلس امن در کفتن گرنگترین بریار شو 1483 و 1507 بو و 1707 بو 1707 دولة يو ان درستهي العراق دارشتيا كو اكشو موضوع مصالحية دو موضوع هلبجاتنا سه موضوع حدودية چهار موضوع افخل كان بالي نكال سربا بعث و بزفري نفنف دزگهن ميلي و دزگهن عسكري وحتى ديماهيكي الدست بيكي ما قلت دولة يوين العراقي الديف فون بريورت كودار كافتين دولة هوريكورية بو كومسيونة حتى يوسا اكي كومسيونة دار كافتي جمالة يوزا 2007 دولة يوين الفيرا شريك بو القل كومسيونة لبشتي اف يوسا دار كافتي بويا دولة بس هوريكورية راد بيتن بو هالبجاتنا تيت چه توقعت تكرن العراق سي اوبشن يعني سي ريك البالسنجي بون كواغرن ريكو ايكيكو يو ان بخو بهت همي هالبجاتنا بريفابات وافا محتاج وقتك يا محتاج بولك يا محتاج هندي يجيكو قالك الان السياسيين وكتبجن افا يعني عكسي فيديو السيادية وتكلنا السيادة عراقي بالضبط تكدونا السيادة عراقي كتن أبا هاتي رفض كرنش الآن أغلبية أو وقت جينا ما أو وقت جينا ما خاصة الآن تشيعي أف خالة رفض كريا باش خالة ريكو دوين كو يو إن منو كي يو إن العراق بحثك هاي نجي مكتبك هاي نبيسينجها هاي بين نبيسينجها ريكوريا انتخابي مقروية أساسية لنيويورك وفريق دي همي العراقي ووان أوفيسا كالناف كومسيون نجي هاي شهر 2004 حتى نوكا البلانبروي أوفيسا كودي بهتا دانان اف أوفيسا شولوي مراقبة چاودێریە هەڵبژاتنە بیتن هەچ دەست پێکێ و حتا ئیعلانە نەتایجات هێتەکەن ئەڤەجی محتاجی وەختیە ئەڤەجی محتاجی پۆلەیە و محتاجی هەندێژی حتا بڕیار تێتە دانان بۆ بيروقراطية يو ان معروفة يعني ئەڤەجی وەختێک پێدێت ئەڤەجی تقریبا هاتی ڕابوزکردن ئۆپشنێ سێوانجی ڕێکۆ سێ ئەوە کو هەر یونامی بمینیت و ئەو صد كسا حتى 120 كسا بينيتن وقت جافديرت يو ان او بروسيس هالبجاتنا جافديري بكان خاصة روجا دانكداني و اكود بجن مبالف كان انجامت اولي وفاشي ديمايكي والنفس وقت جي يو ان القال كومسيون القال السلوكات وزيران محاولة بكتن اجواء وسط درسكن درفا يو انرجي قالك تشوف دير بهن يعني بوزانينا خلقي ما تشوف دير هنا هالبجاتنا عراقي هلش 2005 ولا حتى هيك بالانترين رجاواتي الصالة 2014 هاتي كون نزيكي 2000 كسا هاتبون تشوف دير نف دولتي بس نسال بيو ان بون سالبا عندك ريك خراويت نيف دولتي بون ريك خراويت اقليمي بون وكي جامعه الدول العربيه وكي منظمه عمل الاسلامي وكي قالك منظمات الديت هينيت شولوا تشوف دليو هالبجاتنا تشت اقليمي بن تشت دولي بن اف خالدي كما اشاره بكري او كما حالب كان اف جماله زيده بيدن قالك شوان ريك خراوة بهن خاصة ريك خراوة تكون معروف بقرارات تقوي السربة الاتحاد الأوروبي بن يعني جواكي مؤسسة كارتر بهتن ليه خالك مهمة هاي البلا مدفت إشارة بيبكن كل همي جورا كومسيون داخاص كتن بجن جروبة فريقة جوف ديرية بهن ليه بالوضع أمني قالك جورا اف خلقا نشين بهن چونكو خلقك مجبورين بيت خبدتا كشتن في سبيل كشافدريو بروسك هالبجاتنا الولاطة دي بكتن اگر بهنجي قالك اغلبا سي جهابتنه كشافدريت كان اي كلمه كردستان چونكو وضع امني قالك باشا دو بغداد چونكو قوات امني شين جاي سيل نجفك بوجرك بيجن دينيه ويا الشين هوري كوريوب كان ويا بتشيكا جي بشين سلامتي وب باريزن خاله شوي جرنكتر
اف فريق افتن اغل الصدى حفتش و تفضيل كان لما مطالها بليل بهنا خاله هل دي سبو نفسي اجلا اذا اجل اف اجل موبن ايد اف فريق ابو هالبجوتنت هتن دهن بشكل هنا ان افهمين راستي جهه بسيارنا وبيتفيا كوميسيون وحكومات عراقي جوابون كود بجن فريق بدن كود بشين بجن دهن اوناي يعني لان السياسي العراقي رول هي يعني دانا برياري دا بو هاتنا نهاتنا يويني ان هر خرابك نيف دولتي بي بو چافدري كرنا هر بجاتنا چونك داخویانی مدیتن پیش وقت هات نکردن که يعني دجبون داخویانی هات یه سراستی حزبك برنياس العراقي کو ما محتاجی بچاف دریایو اینین يعني اگر دیو داخویانی هم بچین يعني مرم پی چیه کو اگر ما محتاجی بچاف دریایو اینین نوی سر هل بجاتنا يعني دا دستکاری دا بده کرن یانجی فعلا ما محتاجی بینینه وکو عراق لا أنا السياسي العراقي اكيد هي دو جهه نوينا اللي تخويتين هيك الحكومات العراقي دول انجمنا نوينالون وهذا صلاة نكا هاد شان يو الحكومات العراقي لانجمنا نوينالون قالك جركو ببيتهولي كول بو بروسيس الديمقراطي وبروسيس هالبجاتنا قالك جرد بيتاريجل يعني و ابد شنت فون ريكود تاثيره بكان جبلي هندجي قالك كون جفول تشكدول هنا هل نوفاكيبن او تشكدول دي ساوجي تشين تاثيره وتقدر وضع امني تقدانو كصبحي اف جروبت شوف ديرو نشن بهن اونجا قال بهن جو كما قلتي فون جهت ايمن بهن اخواري بلي دوی وضعی دا دیتنا من پروسس هل بجاتنا کویا پاقش و بیگرد بید جروبت جافديرا بتني نشن فيكوري رابن وأذا مجرد بينجو وكت ريكو درس دا أما يدرس أو سلانت سياسي سال حزب السياسي خلق خوهان ندن كو بيجيلي يوسف هالبجاتنا نكان بيجيلي برين مايت كوميسيونا بالا سال بخوي هالبجاتنا كان أذا إيك دو دزجهت راجهاندن ديسا حقيقة بالا كان هاري كاريا كوميسيونا بكان كو رين مايت وبشكل درس بين بالا كان نب كويتات إطارك السياسي ده هالمصلحة بارتك كوتشوت خازيت فون رين مايو بو خلق خو شروفكتن زايدا دنگ در بخو هگر رين مايت كوميسيون بجهبينيتن محتاج مخالا نبيتن شو همية مهمتر حكمته لانت امني اگر صبحي افسرك شرطه محلي بيتانيا اتحادي بيتن رجل هندك بقريد بزانيت افجها والله دانجينا دنا مس اوي دي بيجين قائد فرقوي فرزان اوا كمثالات بتشيكن يانجي حكمات بخو واجواءه منك مثلا نكال منطقه دربي هرم كردستان چود دنگ بربجير كرد چيتن بخو دعايه انتخابي كتن ما ديد بو مقركي خلقك خونا رازيد كمقرح بارتكل الكركي كي به تفكرن هذه سال شنغاري وصا هذه سال دشتانين ووصا اف مشكله نه بس الفونجها خل نوفي بغدادي هناكو پایتخت عراقيه اگر خلقك مدني خلقك ابيهات يا سجاد مظاهره كدين يبشتراز بيتن نبيتن شخوكو او شيتن دعايه انتخابي بكتن بيجيد دا صلاتك غندلا دا صلاتك تخزمت في خلقنا كيا افيا ريكودرست اما بالنسبه شاف دير مجرد وكي دا صلاه قالك جرا بغداد افيا بهت ختمه خلدتن والله كو فعلا يوين القلم خير او زمان باش هبونا زمان بتنينينا هبونا يوين وحرو صارك خرابين ديجيني في دولتي يعني هبونا سرفان هالبجاتن بهنين عراقي وكو شافدير يعني باشي خرابيت خو هنا بيني باشيت بتشنا خرابيت وهيك رابنشنا أصفوت بينهم خرابينين يعني هنجي باش اگر نبن بوچ يعني لان السياسي حسنا كان لان السياسي حسنا كان چونكو اگر چوفدريه کو درست بي چوفدريه روجا دنگدان نينا چوفدريه همي پروسس هالبجاتنه هش ياسيو هالبجاتنه كو گلك كيمو كسد
كلتي حتى انجام داد تدهنا كمان. وقالك لغمة تدهين دروجة هالبجاتنا فقن وحتى تقهيتا أكد بجن محكمة اتحاديك وأمنو كد بجن شرح رسالة نصوصات بيت قال خلقت بيتن بريكو في دادگاه فدرالي عراقي بلا في دولتك ديني ببن وأفا هميت في بيكو دل دا كفن تفون رابورت تفون شوف ديرا يعني وكي تشوفا كي بني السال بروسيس هالبجاتنا من خلال بروسيس الديمقراطي العراقي قالك كيمو كوسيت ما دار كمان لا ولا نسياسي اول مسؤول شوفي وضعينه كالعراقي درس بيشتي دو زول سي دس اتهامش خلك بوده هتا دزلش كان افهند صال هوا في حكمه بريفابري ونكجي هين اني بجدور انت دا انجي هين شوف دير انت دا انجي اول الدولة العراقية نا الا بس الحكمه الجهادي تشل جيشي بيتن تشل قوات الامنيه بين وتشكدورتين البرلمان بيت وخلق خويا اذا افنا السبب يعني لو اجي وان خلقه نافي تشوف ديري بيتكلن باش چون كنت تكون كوسيت مهميه بشكلك روان ديار يعني بنبونا ويتشوف ديريا جرهاتو نهاتا كرن وتشوف ديريا يو اني جيب طيبتي يعني دي شرعيتك وخش دزدت افعل بجاتنا يانجينا شرعيات هل يعني هل بروسيسك ديمقراطي العراق دمي تبي خلق دولته ذا اگر خلق دولته دنگدر دولته يا راضي بيتن يو ان الويري بيتيون الويري بيتن افا صدان بيتش يعني 200 صاله وصل الدولة الغربية هالبجاتن تتكلن يعني تشوف ديري نكريه بس خلك باريو بروسيس هالبجاتن هاي باريو بروسيس ديمقراطي هاي لو جي كنت بجن شرعياته ومصداقياته خويا هاي للعراق افا نمايا يعني قال يو ان بيتن تشوف ديري دي نهن خالق ديو لوازا بو بروسيس هالبجاتنا بو بروسيس ديمقراطي لو هاتنا قالك باشترش نهاتنا باشه بسیار کادی پرنگی کی دی یعنی اگر هاتو اف چاف دیری نهاته کرن شلای جواکی نیو دولتی و بگشتی نابینن کو انجام ین هالبجاتنا دی کفنه برگمانه طيبتي بشتي اصرار احزاب السياسي سر نهاتنا بيكود دكبنا بر جمانه و اس خالكت بيجم و اس دعايجت كم يو درسنا بتأفخالات مجرد توقع مبيت اس بينا بشتي بهالبجاتنا اگر شوف ديري نهي تكرن والدي فيو سيو هالبجاتنا هاتي تكرن دينينا بشتي هكود بشان راقا عندنا انجام دي مهيك فوضى يكو ديو مصطل العراق شبيتن كو او فوضى بشتي هالبجاتنا دو هزار هجده بالنسبة بيت شنابيتن مصدر بيجوي مصدر بيتن باشه اف مماطلتش يعني تو مديت هادنا باشا خصن شيء چار و هيواده احتمال هيا جيكو جارك دي تأجيل بنفه يعني دي في عراقي برف كيف بنديت نادر ابخو هالبجاتن كالشش محال بو بهتكرن و همي خلقك يجي الزاني خاصة في خلق النف كوميسيونيكو بروسيس اكو بجان داك بجان اوبريشنات كان عمليات انتخابية كان واقف تشتاب باش زاني نخالك هيد بجنة روزنامه هالبجاتنا هجدر كابتن ياسي حتى راقه عندنا انجام دي ما هيك كو القلق دولة الشسوسي فقرة هالفقرة كي بيدفيت خو هنا كي دي تنفيذ كشانت وقت بيدفين وشمو شانت بولا بيدفيتن اف و بروسيس وقت الدهيفو ايك دس بكري بيكو دوت دقهشتا بازداي ده وال يا شش محال بو بهتن بل بسببه بجلي لأن ديكو اللي عندك خالتين دلوي ده صالات كوميسيون وموضوع محكمة اتحادي موضوع برلمان تبت خو حلقة أفا همي جمانة درس كان احتمال جولا كدي أفهل بجاتنا تأجيل ببنفا برچه جی تأجیل ببنوه چونکو گلک وقت نامینیتن بو دولة اوانو که
انجمن نوينران دي مهيك بيتن كل دي مهيك هاي ما هو نيسان صلابيتن يعني هاي وده ما هو نيسان شحفت ما هكتمينن يعني بوش شحفت ما حتى انجمن عفو انجام دي مهيك تنارا قهندن وحكمات تشكيل بيتن دي بيت السالي صالان نية 2021 بلا هكا ام كنت بجين جاجبين بين اگر نه بلکه دوی وتر جدید اذا ما بود سه هکا بوچیگ دی لواجی اف احتمال هر یا های بهتا دیر اخستن جارا کدی کل دست بکو ماها گلانه انجیل دی ماهیکا ماها نیسانه بهن انجام داد ما ترسيت وهنا جراتو جارا كودي هاتا باشي خستن ورس العراقي غورابانا سياسي عراقي لاني سياسي أصبت بينم نسبة كوميسيون بوا باشترا بهنا ديري خستن دا چمكو كوميسيون كونيا اف خلق دادوارن شو اللي هو هالبجاتنا بويا وقتك بيت حتى في شو اللي هالبجاتنا في بيت بينا كرن وفي خالت ما دست نشان كري خاصة شفدير يا أممي بهتا كرن محتاجي هم ظانين اليوين برياردان قالك بعمل يكا بيروقراطية وقت بيت فيتن البوفيجي بلكي بيت فيا وقتيا ليه اگر بهتا دير اخستن دين يعني ندير از قالك نزيك بينم كوي وقتي مظاهرات السرانسري العراقي دست بكنبه چمكو يك دولان ترجدن كو هالبجاتن البي وقتي بهتا كرن سلوكات يا حكمت يا رجدة سلوكات يا كوماري يا رجدة الوقت بهتا كرن وحتى حدا كيس سلوكات يا انجمانا انوينران ليه هندك حزب دي ويعني ادبها مثالك عملي بينم حتى بالي حفتيك عدد بربجيرل سرانسري عراقي يت حزبا بيست كسبتن هاتينا پیشکش کردن یه سربخو 168 هاتینا پیشکش کردن 168 کو گلک جولر 2004 جمارا بربجيرل 9040 كسبون بو انجمن نوينران كان معناه اول اول دليل كو اف حزبات الرشد نينن هشتال فيويدي راستا وقت ما بو حتى هفدي ما هو تشارا لي اول دليل اف بيتلش ما هو نيفي بوري و جمارا بربجيرا يا كانديدا اف بيتن اول دليل ديك وقالك لان سياسي نفيتا بهتا يعني حتى هفدي تشار لازم همي كان سياسي لان سياسي پیشکش کن بس اگر جمالا نجهي توي عدد مطلوب همي بوليسجا بيكو دودي تمديد اگر تمديد بده مع عدد ما يكجي تمديد بوا مثالك الكردستان بينم الهرمي هل بجاتنت بيستو ايكي ايفانه 2013 يت برلمان هرمي القالويت تبيت هل بجاتنت انجمنت بوليسجا هرمي جهاد ونكلن ليه حتى نزيكي وي معدجي جمارة بربجيرة الجلك محافظة 4-5 بون والأفاب وأجالي هندي كوميسيون درخواست كانت وقت بيتا تمديد كرن يعني من ضمنها حزبة معظنة كردستاني أويديو ليستا كانديدات خو تقديم نكر معناه نيتنا بالوقت بيتا كرن دوم ما هاتا دير اخستن کو 21 هل 2013 لهمان کار هاتا کرن اینا دیسه هاتا دیر اخستن مال سهی 4 2004 دل قال هل بجانت انجمن نوينران ماشني انجام دان لو يعني اگر لان سياسي بريار ندا بيتن كوفان هل بجاتنا بجداريه بكن شين ويختي ببنا اگر كو بهنا دير اخستن بجارة كدي موسى دماغ بس يعني بروسس شوف ديريكني شلايو اني فهر ركراوه قديان جواكيني في دولتي بيت يعني ما تنت حملة انتخابي ده دسبت كت يعني شيء حتى بروسا خبرها فكرني عن تحذيرات كوميسيون جدا فيت قلب بيت يعني وكي جنابة دسبت يوم جا بيجري كو اوفيسك خوجي وان هي الكوميسيون او تشين يعني رولك بجيرن جبو ويريك وفرض بكن سر عراقي يعني بهنا كرن هل بجاتن كو بيجني ودفت ونفيد هنا كرن يعني ما بسام شوي رولي افا كو فرض بكن سر اليو ان الدولة او
حتى انو كهوري كاريا كومسيونيت كتن بو انجام دانا هالبجاتنا واجر هارو لك دي بدات تبيت قرارك مجلس امن دار كويت حكمة عراقي طبعا يدا خاص كدي كوبهيتن وحتى انو كجارك هاتي بحث كرنش مجلس الامن اللي حتى اجر بيتو بفيك وقتين كجي من تشوف دير نهن مجرد يو ان دي رابورتا بيشكش كاتن دي رابورتا بيشكشي كوميسيوني كات باشي رابورتا بيشكشي سلوي خوكات وهال سهيفا نوينالا امين عامل العراقي تشتن بين احاطه مختصره كل سال وضع عراقي من ضمنه بيش هميش لك بس هال جردنات تكلم ليه اوبشن سال عراقي فرس كان نات بيت حكمه عراقي دا خاص كتن حكمه عراقي يدا خاص كلي بس ابدا خاصي حتى كما قلت كانالة برياردان اليو ان محتاج وقتنا بيروقراطية زيادة بيدفيتن حتى بقهنا فيديا اما يو ان به السر العراقي فرص كتكو في شكلي نخنا او نتشلا ان الدولي نشن شبكة ابا بريارك عراقي خويا كسدي نشتن يعني طيبتي بشتي مويتي كرنتي نكرن يعني زاني رنگ ولات اقليمي جيران يعني مويتي كرنا دكان بروسا هالبجاتن العراقي دا غورابانا سياسي عراقي دا و ابا بيت سببك ادي فشار دروز ببيتن سر بهتا فرص كرن او رسميات يعني بريك رابورتا بجيت اجواتا اسايشي و ادي بيتا بريار كو بتفير سر بك يعني چونك رنگ بشتي جارة قادي تأجيل بنوه كي تكرم كري كو ادي عراق برف قناغ قادية خوني شاندانا و رنگ فوضا دروز بونه كي حتى بجيت يورا كو جالك الشروع كارو بحث كان ادي شرينا في خوجي درز بمن عراق راست تأثير أكد بجن دولة أقليمية هاي بس بهالشكل كيبيتن تبت دولة عراقي بريار بدات دولة عراقي ما إشارات بدا بريار داي الأوبشن سي بريار داي كو بس شاف دير بهن ليه حتى يو ان في بريار داتن ده محتاج وقتا كيبيتن وأجر فعلا أف شاف دير نهن يوم بجلي يو ان شاف دير تديت نف دولتي هنجي كم تربيتن افروسيسات جه جمانه بيتن شلانه خلقي جي وشلانه احزاب سياسيه العراقيه ديتنا من افهل بجاتنا انتين العراقي هل بجاتنا كمترسي داره چونكو لا ينك محاولة كتن حكمي بحكمة بريارة أغلبية وأقلية لسران سالي عراقي بكتن وأبدا تأثيرك خراب اللي بودهات عراقي هم يكتن زور سپاس بارس سربست آمدی رهبر خراواسته پروسا سروکی کمیسیون بلنده سر بخواه عراقی یه بری گلک سپاس بو بشکداریاتت گلمه برنامه بر به هر بشاردن آبه بینید خوش تیوی وی هم شو بین مواد پید وی بجین و بید حضا جوانه که دی ببینید